نه رس توکي رسڻ جي هير پوندي، وري مون کي روئڻ جي هير پوندي. هلئون ڏئي ساٿ هن اوکي سفر ۾، ته پوء اڳتي وڌڻ جي هير پوندي. حق موجود جيئي سنڌ جيئن منهنجا مارو. توهان جو پنهنجو بشير سولنگي توهان سان مخاطب آهيان ته منهنجي پري پياري ڀاء واجد چارڻ واجد اسٽوڊيو جي حوالي سان يوٽيوب چينل جيڪو سو ٺاهيو آهي ته مان چاهيان ٿو سڀئي دوست ان کي سپورٽ ڪيو ۽ جيڪو سو ان جي چينل کي سبسڪرائب ڪيو، لائڪ ڪيو، شيئر ڪيو ته اهو به هڪڙو جيڪو آهي سو پليٽ فارم آهي ان تان سٺا سٺا گيت ۽ سٺا فنڪار رڪارڊ ڪندو ته اهي ايڪسپيرينس پنهنجا توهان سان شيئر ڪندو ۽ آخر ۾ هڪ ٻه لائنون هو ته لازم آ توهان کي مان ٻڌائيندم ضرور. هو سانولڙا هيلت آ، او سانولڙا هيلت آ، تو بن مند ۾ ناهي ساء. تو بن مند ۾ ناهي ساء. او سانولڙا هي.